السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم أستاذ كريم إيكونوميست في الفيديو الجديد، فيديو ديال البروبابيليتي ديال سيمستر 2 اللي غنبريزونتي فيه إن شاء الله الكوريكسيون ديال ليكزامان ديال البروف هلال الخاص بكلية الاقتصاد عين الشق طريق جديدة بمدينة الدار البيضاء. دونك هذا غادي يكون الإبيزود الأول ديال الكوريكسيون ديال ليكزامان، لأنه فيه كاتر كي إكزيرسيس، يعني نحاول نخدم غير جوج إكزيرسيس في هاد الإبيزود، جوج إكزيرسيس اللي بقاو في الإبيزود اللي جاي من بعد إن شاء الله. Donc, à la baraque, il y a un double exercice numéro. Donc, un jeu d'échecs oppose deux joueurs A et B qui s'affrontent dans un trois parties. Donc, on a trois parties. La probabilité de gagner une partie est de 1 de la juge pour le joueur A. Pour le A, 1 de la pour le joueur B. Et 1 de la 6 pour le joueur 1 de la 3 1 de la 6 1 de la 3 pour le joueur B et la probabilité d'avoir match nul est 1 de la 6. Donc on a atteint awa yani anna la probabilité ديال anna joueur 1 A يربح هي 1 de la 2. La probabilité anna joueur B يربح هي 1 de la 3 ou la probabilité d'yel match nul هي 1 على 6. جو السؤال الاول قال لك كالكيلي لا probabilité لو جوغ ا غان لي 3 بارتي. لو جوغ ا يربح لي 3 بارتي. دونك يعني حنا عندنا 3 بارتي، c'est-à-dire que dit qu'on a maintenant le joueur A herbe le parti 1 et le parti 2 et le parti 3 et on dit le halaka. Donc on dit 1 de la juge et la probabilité dialo fois 1 de la juge fois 1 de la juge et tu vois herbe le parti 1 ou herbe le parti juge ou herbe le parti 3. Donc, on va faire les trois parties. Donc, on va dire le drame. On va dire la probabilité. On va dire la probabilité que le joueur 1 et le les trois parties. Donc, on va dire la probabilité. On va dire la partie 1 et la partie 2 et la partie 3. Donc, au fond, on va dire le drame. Qu'est-ce que tu juges? Le joueur B gagne deux parties. Il y a le joueur B, c'est-à-dire la partie 1, ou la partie 2, ou la partie 3, et il y a le joueur A. Il y a la probabilité de le faire, ou la 3, il y a le joueur B, et deuxième, il y a le joueur B, et la troisième, ce qu'il y a le joueur A. Il y a la probabilité de le faire, le juge. On se voit. Donc, 3 في 3 هي 9 2 هي 18 دونك 1 على 18 يعني باش يربح لو جوغ بي دو بارتي لا بروبابيليتي ديالها هي 1 على 18. كيسيون 3 قال لك لي 3 بارتي سو تيرمين بار ا ماتش نيل، يعني ها هي البروبابيليتي ديال النيل 1 على 6، يعني الماتش البارتي الاولى 1 على 6 نيل et la partie dernière ou de la c'est nul et la partie delta ou de la c'est nul quoi c'est nul on se voit. Donc à travers l'un ou à had la meeting au stage ou à de la meeting au stage. Donc à dire la probabilité, donc la job n'a la transmission la tmerine sahel bizarre n'y m'a fait chier à genre sur l'exercice numéro 2 pour le concours annuel qu'il organise une école supérieure reçoit les candidats de trois régions A, B, C. Candidats, donc 45% des candidats proviennent de A, 30% B, le reste C. Donc, on dirait l'arbre pondéré. Donc, maintenant, A, B, C. Donc, A fait 45%, B, A, 35% et le reste ديال السي. حنا كنعرفو ديما هذا المجموع ديالو كيساوي 100،
دو 35 زائد 45 هي 80 دونك سي غادي يكون 20% اللي بقات دونك قال لك لا ريوسي يعني شاك واحد ريوسي ولا نون ريوسي اخبار ريوسي ولا نون ريوسي اخبار تاع هذا ريوسي ولا نون ريوسي اخبار دونك لا بروبابيليتي باش تريوسي بور كانديدا ا 35% ني 65% اللي بقات نون ريوسي بور لو ريجيون بي 55% يعني 55% نون ريوسي 45% اللي بقات 45% هادي نكتب لكم باش تبان مزيان دونك هادي 55% وهادي 45% دونك بوغ سي 60% ريوسي وبقات 40% نون ريوسي نون ريوسي دابا حسبنا هاد دابا درنا هاد لاغبغ بوندوري دابا قال لك كيلي لا بروبابيليتي دان كونديدا بروفيان دو لا ريجيون سي ها هي 20% نديرو بحال هكا هاد الكيستيون ان سؤال ان يقول لك اون نديرو ان نديرو بحال هكا دونك عندنا 100% كتساوي هي البروبابيليتي ولا نديرو بحال هكا بروبابيليتي دو ا زائد البروبابيليتي دو اكس بي زائد البروبابيليتي دو سي خاصها تساوي لينا 1 دونك 100% بحال 1 بحال 100% بحال بحال البروبابيليتي دو سي هي 100% موان لا بروبابيليتي دو ا زائد لا بروبابيليتي دو بي غادي نديرها اونتر بارونتيز يعني البروبابيليتي دو سي كتساوي 100% ناقص 45% زائد لا ديزولي هادي راه 30% مبانتش ليا 30% ماشي 35% 30% دونك ديال بي 30% دونك ديال بي 30% دونك سي ايكون 25% لو بروبابيليتي دو سي هي 25% ها هي حسبنا هاكا نديرو ليها دونك قال لك ان كانديدا ريوسي او كونكور كي لا بروبابيليتي كو كيل بروفيان دو ا واحد لو كانديدا نجح في لو كونكور ساشون كي لي بروفيان دو ا ساشون كي لي بروفيان دو ا يعني نحسبو بحال هكا بروبابيليتي ديال ار ساشون كي بروفيان دو ا ديزولي العكس probability دو A انه يكون provient دو A sachant qu'il est réussi هي la probability دو A R là la probability de R هذه la probability totale يعني خصنا نحسبو la probability totale de R la probability totale de R هي P دو A R زائد P دو A P دو B R زائد P دو C R دونك نديرو هاد نديرو الضرب P دو R دونك 45% في 35% كي نديرو الضرب هادي في هادي دونك 45% في 35% زائد 30% هذا كل واحد غادي يضرب في 55% زائد 25% 60% ونحسبوها دونك خرجت لينا 47.25% هادي لا بروبابيليتي توتال دو ار يعني غيكون لا ريوسيت لا بروبابيليتي توتال دو لا ريوسيت دونك نحسبوها هادي راه هي هادي ا انترسيكسيون دو ار هي 45% فوا 35% هادي وكنقسموها على هذه ديال ار 47.25% ونحسبوا شحال كتساوي
تعطينا 33.33%. هذه لا بروبابيليتي بور لا ريوسيت بور اون بيرسون كي روفي كي لا عندنا واحد لو بيرسون كي لي ريوسيت ساشون كي لي بروفيان دو ا. نمشيو ابري الكيستيون بي كي بروفيان دو ا او بي. دونك هادي ا كيستيون جوج كي بروفيان دو ا ان اس بو لا بروبابيليتي de A O d'accord de B qu'il provient de A au B sachant qu'il y réussit à la carte s'envoie. Donc à ça oui la probabilité de A B intersection de R. Elle a la probabilité de R. Donc, nous allons faire la méthode Ocha. La probabilité de Hadi. Nous allons faire la méthode Hadi. L'événement Anna, mais qu'on tâche et qu'on Anna, donc les étudiants réussis. يكون اما من ا ولا بي. نقدروا نخدموا بهذه واحد ناقص ليفينمون كومبليمونتير. ليفينمون كومبليمونتير ديال هذا هو واحد في البروبابيليتي ديال ديال سي ساسون كو ار. نديروها الطريقه هذه حيت Gallic, un étudiant réussi au concours, sachant qu'il provient de A ou B. Là, je vous l'événement complémentaire qui ne provient pas de A, ni de A, ni de B. Parce que je dis ni de A, ni de B. Là, il y a l'événement complémentaire de l'aide. Ou H, l'autre provient de سي لي دو دو سي. هذه الطريقه باش نخدموها ياك. دونك هذه نجي نحسبوها يعني واحد ناقص هذه هي لا بروبابيليتي ديال سي انترسيكسيون دو ار على لا بروبابيليتي توتال دو ار. دونك هي واحد ناقص هذه هي 0.25 0.25% فوا المهم هنا نديرو 100% حيت كنخدمو بورسونتاج 100% 100% 100% في 60% لا 47.25% ونحسبوها تخرج لينا النتيجة شحال. دونك لا بروبابيليتي بأن ليتيديون لي تختار بروفيان دو provient de A au B, il y a 68.26%. C'est le job. Je vous d'abord qu'il ne provient pas de C. Il n'y a pas de C. Qu'il ne provient pas de C. Il n'y a pas de C. Qu'il ne provient pas de C. C'est-à-dire, la probabilité. Qu'il ne provient pas de C, yani, parce que quand j'ai mis C, il y a dit qu'on imagine un A ou le B. Imagine un A qu'il provient de A ou B. Il y a une sélection de l'INA, B, là, ou F, C, c'est pas le cas. Parce qu'on ne provient pas de C, c'est-à-dire, un A ou, mais qui j'ai, un A ou qui j'ai, imam un A ou le même B. Il y a un carton au candidat, ou le carton. Imam un A ou imam un B. الجواب ديال سي هو هاد 68.26% اللي خرج لينا. كنديرو دونك جيسبيغ انكم استفدتوا. بالنسبه للاكزيرسيس 3 كنديرو لكم في الابيزود رقم 2.